مفته. دیگه اوستا کنم؟ نه. دیگه. دانیل، کجا موری؟ برو موری کت پاپا؟ ها؟ پاپا تور برو موبره؟ برو یخه. برو یخه. موری برو. بیا کور خو باش. دانیل، چه بد یخ زده است بس. سلام عزیزان محترم، انشالله که جور باشین، سلامت باشین ده هر جایی که هستین. شمو ر باز ده یک ولاگ دیگه خوش آمدید مگم. تمام از دعای شمو جور و سلامت استه. دیگه امروز هم حسین ازی کار چھٹی بودک که فی الحال هم تایم 11 بجه صبح استه، امیتر برو بداشتی از خاطر دانیال دیگه. دانیال هم دیگه تقریبا از 5 روز استه امیتر شیرتو می‌گیره. دیگه امروز گفتم باید یک چکر برو بدر کنم، چرا که ده خانه برای شی زیاد بورینگ شده دیگه. از او خاطر فی الحال امیتر یک چکر برو اوردی، گفتی کم بگشته. دیگه ده زی ټایم هوا امیتر گرم یخ موشنه که فی الحال هم هوا -2 یه دیگه. دانیل، بیا اینجی. او باز تا رهی حسین. بیا دیگه، بس دانیال جان، پیش از ما بیا. دانیال هم دیگه ده زی ټایم بیخی زیاد دیگه جنجالی شده، از خاطر که دیگه امیتر هر 5 گھنٹه بعد ایره امیتر تو می‌گیره دیگه، تو شم بسیار امیتر شدید استه. دانیال بس دیگه، یخه خو. فی الحال هم دیگه دانیال را حسین بغل کده، مگه بس دیگه خانه بوری، یکم هوای شی چینج شد دیگه خوبه، چرا که هوا ایتر یخ استه دیگه، هوا میچله اور او دیگه سلفه مونه کم کم، از او خاطر هم باید بوری واپس خانه. بس طرفای پیشین بخیر هم یک چکر موری پس سودا. فی الحال بوری دیگه، مم آشپزی کدنی استم. دیگه شمو هم تا آخری ولاگ کد از ما باشین. دانیال، چطور نی؟ دیگم دیگه آماده شد، مکرانی هم دم شد، لیکن چاشت دیگه کافی زیاد هیوی نان خوردی اور پاس هم نان خوردی. از خاطر فی الحال نه حسین اشتیا دره اور نه هی ما دیگه. دانیال هم دیگه د چمه طبیعت خوب نیه، یالم کافی زیاد تو دره. اور دیگار دیگه میلم که یخ شونه، دیگه برای حسین لنچ باکس برای صبح شی تیار نم. بس باقی شی ره دیگه دیگ یخ شد منی فریج میلم. دانیال هم دیگه از 5 روز دیگه تو شی جله ننه. امیتر یک از پس دیگه شربت دده رهیم. خدا کنه که زود خوب شونه. بیخی زیاد دیگه پریشان کده. داکتر هم فون کدی، گفته که دیگه دزی ټایما ناجوری زیاد استه، لیکن خوب موشه. مقصد گفته که یمو شربت چی بیدین دیگه. انشالله که دیگه زودتر خوب شونه و از خدا دعا امیه که خدا هیچ کس را ناجور نکنه، بالخصوص اولادا را دیگه. بس کد اولادا زیادتر سخته. همی لاس پلیت خو زیاد خوشتره. دانیال هم دیگه پیشتر زیاد تو داشتک، باز شی ره شربت دادم. د شربت بعد فی الحال خدا را شکر خوبتر شده دیگه. ایرم یک دفعه امیتر تو می‌گیره، بس شربت که میدی خوب موشه. فی الحال هم دیگه شکر جور تیار شده. مو حسین هم دیگه امیتر کچی بازی کده یک لحظه، همزو خاطر گیندا ره ایسن اوسن تیت کده. یا گفته کم ټایم شی پاس شونه. پیشین دیگه امیتر که تو گرفته هیچ ایله نمکد. دیگه فی الحال خدا را شکر خوبتر شده دیگه. دوستان عزیز، ای هم بود امروزنه ولاگ از ما. امید که خوشم بایه. مم دیگه امروزنه ولاگ خو همینجی ختم نم. شما هم خیال خو بیلین. برای فی الحال خدا حافظ.